مىليونلىغان ئۇيغۇر خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ شەرقىي تۈركىستاندا قۇرغان جازا لاگېرلىرىدا قىيىن-قىستاق ۋە ئېغىر قىيىنچىلىققا دۇچ كەلمەكتە. جازا لاگېرلىرىدىكى مىليونلىغان كىشىلەر ئارىسىدا نۇرغۇن زىيالىيلار، ئاكادېمىكلار ۋە ئالىملارمۇ بار بولۇپ، ئۇلارنىڭ ئۇزۇن يىللىق كېسىلىپ تۈرمىلەرگە قامالغانلىقى ياكى قىيىن-قىستاقلاردا ۋاپات بولغانلىقى ھەققىدىكى ئۇچۇرلار خىتاينىڭ قاتتىق قامال قىلىشىغا قارىماستىن ئاشكارىلانماقتا. يېڭى ئۇچۇرلاردىن مەلۇم بولۇشىچە، ئۇيغۇر يازغۇچى، رادىيو تېلېۋىزىيە ئۇنىۋېرسىتېتىنىڭ ئوقۇتقۇچىسى ئابدۇسەمەت روزى 2023-يىلى 31-ئاۋغۇست جازا لاگېرىدا قازا قىلغان. نورۋېگىيەدىكى ئۇيغۇر تەتقىقاتچى ئابدۇۋەلى ئايۇپ 15-ئۆكتەبىر ئۆزىنىڭ ئىجتىمائىي ئالاقە تورىدا بۇنى ئاشكارىلىغان بولۇپ، ئۇ ئۆلۈم خەۋىرىنى يېڭى تاپشۇرۇۋالغانلىقىنى بىلدۈردى. تۈركىيە پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتىدا نۆۋەتتە ئۇيغۇرلار دۇچار بولۇۋاتقان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى مۇزاكىرە قىلىنغان بولۇپ، ئىيى پارتىيەسى پارلامېنت ئەزاسى سەلچۇق تۈركئوغلۇ 13-ئۆكتەبىر ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىسى ئېكىستە ئۇچۇر يوللاپ، مەزكۇر يىغىندا قىلغان سۆزى ھەققىدە مەلۇمات بەرگەن. ئۇ سۆزىدە، مەن ئۇيغۇرلار توغرىسىدا مەخسۇس تەكشۈرۈش كومىتېتى قۇرۇش توغرىسىدا تەكلىپ لايىھەسى سۇنغان ئىدىم. لېكىن بۇ ئىسلام دۈشمەنلىكى ۋە ئىرقچىلىققا قارشى تۇرۇش كومىتېتىنىڭ خىزمەت دائىرىسىگە كىرگۈزۈلگەن بولغاچقا، شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدا مەخسۇس بىر كومىتېت قۇرۇلمىغان. شۇڭا بۇ كومىتېت شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى تەكشۈرۈشى كېرەك. تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلارنىڭ ۋەكىللىرى ۋە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرى، ئۇرۇق-تۇغقانلىرى، قوشنىلىرى ۋە ئاتا-ئانىلىرى شەرقىي تۈركىستاندا قالغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بار. شۇڭا ئالدىمىزدىكى يىغىنىمىزدا ئاممىۋى تەشكىلات مەسئۇللىرى ۋە جازا لاگېر قۇربانلىرىنىڭ شاھىتلىرىنىڭ تەكلىپ قىلىنىپ، گۇۋاھلىق بېرىشىنى ئىلتىماس قىلىمەن، دېگەن. ئامېرىكا خىتاينىڭ ئىلغار يېرىم ئۆتكۈزگۈچ ۋە ئۆزەك ئىشلەپچىقىرىش ئۈسكۈنىلىرىگە ئېرىشىشنى چەكلەش تەدبىرلىرىنى كۈچەيتىدۇ. بۇ ئىشتىن خەۋەردار مەنبەلەرگە قارىغاندا، يېڭى چەكلىمىلەر ئىلگىرى ئېلان قىلىنغان بەلگىلىمىدىكى كەمتۈكلۈكلەرنى تۈزىتىش ۋە تولۇقلاشنى مەقسەت قىلغان. مەنبەلەرگە قارىغاندا، بايدېن ھۆكۈمىتى خىتاي شىركەتلىرىگە سۈنئىي ئىدراك قوللىنىشچان گرافىك ئۆزىكى ۋە ئىلغار ئۆزەك ئىشلەپچىقىرىش ئۈسكۈنىلىرىنىڭ سېتىلىشىنى كونترول قىلىشنى كۈچەيتىشنى مۇزاكىرە قىلماقتا ئىكەن. دۇنيادىكى تۆتىنچى چوڭ بانكا بولغان خىتاي بانكىسىنىڭ سابىق رەئىسى ليۇ ليەنجې پارىخورلۇق ۋە قانۇنسىز قەرز بېرىش جىنايىتى بىلەن قولغا ئېلىنغان. خىتاي كومپارتىيەسى مەركىزىي ئىنتىزام تەكشۈرۈش كومىتېتى ليۇ ليەنجېنىڭ قولغا ئېلىنغانلىقىنى ئېلان قىلغان بولۇپ، ليۇ تەخمىنەن بىر ھەپتە ئىلگىرى كومپارتىيەدىن قوغلانغان. مەلۇم بولۇشىچە، 2019-يىلدىن 2023-يىلغىچە بولغان ئارىلىقتا بانكا باشلىقى بولغان ليۇ بۇ يىل مارتتا ئىستېپا بەرگەن. ئىسرائىلىيە خاماس ئۇرۇشى داۋاملىشىۋاتقان بىر پەيتتە، ئامېرىكىدىكى 6 ياشلىق بىر پەلەستىنلىك بالا ۋە 32 ياشلىق ئاپىسى ئىرقچىلىق ۋە ئۆچمەنلىك جىنايىتىنىڭ قۇربانىغا ئايلاندى. مەلۇم بولۇشىچە، ھەپتە ئاخىرىدا 71 ياشلىق بىر ئامېرىكىلىق تەرىپىدىن 26 قېتىم پىچاقلىنىپ ئۆلتۈرۈلگەن 6 ياشلىق پەلەستىنلىك بالا ئۈچۈن دۈشەنبە كۈنى چۈشتىن كېيىن چىكاگودىكى بىر مەسچىتتە مېيىت نامىزى ئوقۇلغان. بۇ سەبىي بالىنىڭ ۋەھشىيلىك بىلەن ئۆلتۈرۈلۈشى ئامېرىكىدىكى ئىسلامىي جامائەتلەرنىڭ نارازىلىقىنى قوزغىدى ۋە جەمئىيەتتە ساقلىنىۋاتقان نەپرەت جىنايىتى خەۋپىنى يەنە بىر قېتىم كۈن تەرتىپكە ئېلىپ كەلدى. ئىسرائىلىيەنىڭ غەززىدىكى بومباردىمانلىرى داۋاملىشىۋاتقان بولۇپ، ھۇجۇمدىن قاچقان مىڭلىغان پەلەستىنلىكلەر جەنۇبتىكى خان يۇنۇس شەھىرىگە جايلاشقان دوختۇرخانىلاردا پاناھلانماقتا. توك ۋە سۇ ئۈزۈۋېتىلگەن، ئاشلىق يەتكۈزۈش ئېھتىمالى بولمىغان بىر ئەھۋالدا، بۇ يەردە قاپسىلىپ قالغان مىڭلىغان يارىدارنىڭ ئاھ-پەريادى داۋاملاشماقتا. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئىسرائىلىيەنىڭ قۇرۇقلۇق ھەرىكىتى ھەققىدە پوزىتسىيەسىنى ئۆزگەرتىپ، غەززىنى ئىشغال قىلىشنىڭ چوڭ خاتالىق بولىدىغانلىقىنى بايان قىلدى.